گردو حراجی گردو حراجی Takı var mı takı? Bu gelişte var ya, bizde var ona göre. مو خارج واقعا نرسه حالا باشون سلامتی پولادیونه نرسه نه ايوه پولادیونه نرسه نه پولادیونه فقط نفیاسه باشون Hi guys, I'm Setare. Welcome to Perawat Tour. نزن آقا نزن
یه پولش هم بیار تا دست بزن بعد برو خود بازار برو بزن بیارتم بگیر اولاداری 350 یه موقع لایه نکنی نه معروف میشه آقا. Hadi baba, haydi.